شیخ صاحب، دگہ سوال است، سوال اش انت کہ مرچی دورا کول کہ مئے معاشرہ توکا پردہ ءِ نظام نیست، مردم سک پردہ ءَ چہ دور ہم۔ تو مئے سر ضروری کہ اے بارہ ءَ خاص طور پر لہتیں ویڈیو بنانے پردہ ءِ بارہ ءَ۔ بلے مرچی سوال اش انت کہ جنک ءِ واسطہ کواں کواں مرد ءِ دیما، کواں کواں مرد ءِ دیما پردہ کنگ ضروری؟ جی، چونایا ما قرآن ءَ بچاریں، اللہ رب العالمین ءَ محرم بیان کتگ ءَ مردین و جنین ءَ، یعنی ہما مردم کہ جنین ءِ محرم ءَ، مردین ءِ محرم ءَ۔ جی ہاں۔ یعنی اے محرماں چہ کش آ دگہ درستانی دیما جنین ءَ پردہ کنگی ایں۔ جی ہاں۔ اللہ رب العالمین قرآن مجید تھا بیان فرمانی، حرمت علیکم، حرام کنگ بوتگ انت، بزاں پہ سانگا شمئے سرا۔ جی ہاں۔ نوں ادا ہما جنین کہ گوں آیاں سانگ و سور حرام انت، آ محرم انت۔ جی۔ آ ہپت ہنچیں محرم انت کہ نسبی، یعنی سیاد و وارثی تی محرم انت۔ جی۔ یعنی آہانی دیما، آ جنینانی دیما مردے ہم کپت کن اور آ جنین ہم اے مردینانی دیما کپت کناں۔ جی۔ آ کجام اللہ رب العالمین دا مردینانی ذکرا کنگائیں کہ آ کجام مردین آدم محرم؟ اللہ بیان فرمانی، امہاتکم و بناتکم و اخواتکم و عماتکم و خالاتکم و بنات الاخ و بنات الاخت۔ اللہ رب العالمین بیان فرمانی، شمئے مات، مردیناں گوشگائیں، بزاں شمئے محرمانی ذکرا کنگائیں، شمئے مات، شمئے جنین چک، یعنی شمئے چک جنک، و شمئے گہار، شمئے پتانی گہار، یعنی ترو، شمئے ماتانی گہار، یعنی پدا بلوچی ءَ دوئیں ترو آں، پتئے گہار بی شر، ماتئے گہار بی شر۔ جی ہاں۔ و برات ءِ جنین چک، یعنی برازتک۔ جی ہاں۔ گہار ءِ جنین چک، یعنی گہارزتک، اے مردین ءِ محرم ہمشاں۔ جی ہاں۔ یعنی ادا اللہ رب العالمین بیان فرمانی محرمانی ذکرا کن، مات ایشی تہا بلک ہوں کایاں گوں، مات ءِ مات دروہ گوناں گوں۔ چک، ایشی تہا چک و نماسگ درہا گوناں کہ آ مردم ءِ محرم آں۔ جی ہاں۔ ہمے وڑا گہار، گہار چہ ماتا بی، حقیں گہار بی شر، یا چہ مات ءِ نیمگا گہار بی شر، یا چہ پت ءِ نیمگا گہار بی، آ مردم ءِ محرم ایں۔ جی ہاں۔ ہمے وڑا پت ءِ گہار، یعنی بلوچی ءَ ما گوشیں ترو، جی۔ آ تئی حقیں ترو ایں شر، یا چہ تئی ترو ایں پدا چہ پت نیمگا یا چہ مات نیمگا۔ جی۔ ہمے وڑا مات ءِ گہار ہوں بلوچی ءِ ترو ایں، آ ہوں مات ءِ گہار پدا تئی حقیں ترو ایں شر، یا ہمے وڑا چہ مات ءِ نیمگا ترو ایں یا پت ءِ نیمگا ترو ایں۔ جی۔ اور ہمے وڑا برازتک، بزاں براتانی چک، جنک، آ تئی محرم آں، گہارزتک، اے ہوں تئی محرم آں۔ ہمے وڑا اللہ رب العالمین دیما بیان فرمانی، و امہاتکم اللاتی ارضعنکم و اخواتکم من الرضاعہ۔ شمئے ہما مات کہ آہانا شمارا شیر میچینتا، یعنی شمئے شیرے مات، بغیر آہاں کش اللہ بیان فرمانی، شمئے شیرے مات ہم شمئے محرم آں۔ جی۔ اور شیرے گہار، اگاں یکے شیرے گہارے ہا، شیرے گہار ہم تئی محرم آں۔ اے نسبی محرم آں کہ مردم ءِ ابدی محرم آں۔ جی۔ اور ہمے وڑا مثلاً شیرے توری تئی ناکو بو، شیرے ترو بو، شیرے برازت بو، گہارزت بو، آ ہم محرمانی تہا کے۔ جی۔ اور دگہ لہتے محرم آں چہ سانگ و سور ءِ وجہ مردم محرم باں۔ مثلاً اولی ماتو، ماتو ہم مردم ءِ محرم ایں۔ اللہ بیان فرمانی، ولا تنکحوا ما نکح آباؤکم من نسائکم، وتی نکاح ءِ تہا میارت ہما جنیناں کہ شمئے پتاں وتی نکاح ءِ تہا آورتگ انت۔ جی۔ ماتو ہم بلوچی ہر کس زانت، ماتو ہم مردم ءِ محرم ایں۔ ہمے وڑا نشار، یعنی مردم ءِ چک ءِ جنین، آ ہم مردم ءِ محرم ایں۔ اللہ بیان فرمانی، وحلائل ابنائکم الذین من اصلابکم، او جنین شمئے ہما چکانی کہ آ شمئے پشتان انت، یعنی نشار، بلوچی ءَ نشار ہم ہر کس زانت، چک ءِ جنین۔ جی۔ اور سیمی جنین ءِ مات، بلوچی ءَ تروئے گوشاں، جنین ءِ مات ہم مردم ءِ محرم ایں، ابدی محرمانی تہا پدا کیت ایں۔ اللہ بیان فرمانی، و امہات نسائکم، و شمئے جنینانی مات۔ اور ہمے وڑا جنین ءِ پیسری ئیں جنک، یعنی یک مردمی ءَ جنوزامے گیا یا پیسرا جنک ہستہ، یعنی اشی تہا شرط ہمشیں کہ صرف اگاں آئی نکاح کت و فوراً طلاق دا، آئی چک آئی محرم نہ باں۔ یعنی اگہ نکاح کت و لوگا شو، گڑا آئی ساری جنک ہرچی کہ ہستاں جنینے، آ ہم اے پسو ءِ محرم باں، پدا اے آہانی پسو بی۔ جی ہاں۔ اے آئی محرم باں، انچو اللہ بیان فرمائنی، وربائبكم اللاتي في حجوركم من نسائكم اللاتي دخلتم بهن۔ و ہما جنکاں کہ رودینت شما آیانا ماں وتی کٹاں کہ چک انت شمئے ہما جنینانی کہ شما آیانی گورا شتگ ئے، یعنی گناہاں سور و سانگ کتا۔ جی۔ یعنی یک مردمے مثلاً شی ہم بلوچی ہر کس کہ جنوزام یکے اگہ آئی ساری جنک ہستا، آئی سور کو پدا لوگا شو، آئی ساری چک ہم شی محرم باں۔ جی۔ پدا یہانی پسو بی بلوچیا۔ یعنی ادا ہپت محرم اتاں، جی۔ ہما سیاد و وارثی، دگہ چار سور و سانگے۔ پدا اللہ رب العالمین دیما جنینانی محرمانی ذکرا کن، ہمے وڑا مانا و یکیں شنت و پدا پشت و دیم بکن۔ جی ہو۔ انچو اللہ قرآن بیان فرمائنی، جنینانی محرمانی ذکرا کن، ولا يبدين زينتهن إلا لبعولتهن أو آبائهن أو آباء بعولتهن أو أبنائهن أو أبناء بعولتهن أو إخوانهن أو بني إخوانهن أو بني أخواتهن۔ اللہ رب العالمین بیان فرمانی، وتی زیب و زینتاں ظاہر مکنت، بید وتی لوگ واجہ ءِ دیما، یعنی وتی مرد ءِ دیما، یا وتی پتانی دیما، یا وتی مردانی پتانی دیما، ہمے وڑا کہ ساری ءَ بیان بوتاں، یا وتی چکانی دیما، یا وتی مردانی چکانی دیما۔ مردانی چک کجام؟ مردانی چک چکو آں۔ جی۔ یعنی یک مردمے دو جنین آں، آئی چکو پدا زائی مردے چک آں۔ جی۔ ہمے وڑا یا وتی براتانی دیما، یا وتی برازتکانی دیما، یا وتی گوہارزتکانی دیما۔ ہمے وڑا پہ سانگ و سورا ہم جنین ءِ پدا چار محرم باں، انچو کہ مردین ءِ ذکر کت، ہمشاں پدا پشت و دیم کنگی آں۔ جی۔ مرد ءِ پت آئی محرم ءَ، ہمے وڑا چکو، چکو ہم آئی محرم بی۔ ہمے وڑا جنین ءِ مات، جنین ءِ مات ہم یعنی محرم ءَ، وتی زامات ءَ، وتی زامات دیما کپت کت کہ آئی محرم ءَ۔ ہمے وڑا پسو، پسو ہم محرم ءَ، یعنی جنوزامے گتے آئی ءَ ساری ءَ چک ہستہ، اے محرم اللہ رب العالمین ءَ ذکر کتگاں۔ یعنی چشاں چہ ابید ہرچی ہا آ درستانی دیما مردم ءَ پردہ کنگی۔ جزاک اللہ خیر۔ چمش۔